۽ ڀاء ڏي. سجاد جا پنهنجا زنجير جو جڪڙيل ها. روئڻ وارؤ! چون ٿا قيديء جا زنجير کوليو. سجاد جا زنجير کليا. روئيندو روئيندو ڀيڻ جي مٿئون آيو. منهنجي مٿي تي قرآن رکيو، اڳ ۾ ڪڙيون نه کوليئي. سڪينه جا سهڻا وار چميئي. او ننڍڙين اکين تي بوسو ڏنئي. ڪڏهن سڄي ٿو چمي، ڪڏهن هٿ کٻي ٿو چمي. هوريان هوريان چئي ٿو، سڪينه تنهنجو مون سان ايڏو پيار آ. اڳ ۾ ڀاء جا زنجير لهرايئي. ائين نه جي ماتم ڪرڻ جو حق آ، ائين ڪر. او ڀيڻ جا ننڍڙا وار چميئي، سهڻيون اکيون چميئي. او ڳل تي بوسو ڏئي چئي ٿو، تنهنجو مون سان ايڏو پيار آ. او سجاد پيار تون صدقي وڃئي. نه جيئن منهنجي دل ٿي چئي اڄ اونئن ئي رو، جيئن پٽڻ جو عادي آن. هي ڪمينو پڇي ٿو، من انت؟ اي قيدڻ تون ڪير آن؟ سائڻ جو آواز ٿو اچي، مان فاطمه بنت الحسين. مون ڏي ڏس. چيائين نه ته فاطمه بنت الحسين. جي قيدڻ منهنجي ته لسٽ ۾ تنهنجو نالو سڪينه آهي. روئي چئي ٿي نالو فاطمه آهي بابو پيار مون سڪينه سڏيندو. او مان سيني کان سوا سمهندي. سائين ڪجو هڪڙو جملو چوان بابو پيار مان سڪينه سڏيندو مون کي سيني تي سمهاريندو هو تيستائين ننڊ نه ڪندو هو. جيستائين مان بابي جي سيني تي نه سمهندي هيس. چئي ٿو قيدڻ تنهنجو بابو جڏهن ٻاهران ايندو توکي ڇا کارائيندو؟ سڪينه چئي ٿي مون کي کارڪون کجور کارائيندو. چئي ٿو قيدڻ اڄ کائيندينء؟ چئي ٿي نه کائيندس. سجاد چئي ٿو سڪينه چئو ته کائيندس. سجاد پيء جي قاتل کان گهران، مان ته هن جو ڪفن به نه پائيندس. ڀيڻ امتحان ٿي، امتحان جو نالو آيو، سائڻ چئي ٿي کجور کائيندس. هن ڪميني هيئن رومال هٽايو، چئي ٿو کان کار ڪو ڏٺئي ته بابي جو سر پيو ائين ڊوڙي آ جيئن لاهيء تي پاڻي ايندو. روئي چئي ٿي بابا منهنجا سر لهي ويا. ها بابا شمر مون کي چم. ساڻ جو ڏٺو آ ته تشت ۾ بابي جو سر پيو آ. روئيندي روئيندي بابي جي لبن تي لب رکي روئي چئي ٿي بابا جيڪي عيد ڏينهن پارايا هئي او بابا شمر در لاء هو. مومن ٿا چون سڪينه جو واسطو ٿي مدت کان بعد جو بابي جو سر ڏٺئي اور رهڻ وارو اهي ماٺيء جي لهي تي پاڻي ايندو آ لب لبن تي رکي چئي ٿي بابا جيڪي عيد ڏينهن پارايا هئي او بابا.